نظم جيڪو دوستن جي فرمائش تي چوان پيو، جيڪڏهن سمجهه ۾ اچي ته تاڙيون ضرور وڄائجو. چئي ٿو ته سرمند گيتي منصور جو هم نشان. غور طلب آ دوست، سرمند گيتي منصور جو هم نشان، جنهن جي نالي کان ڏڪندڙ منات ۽ يزا، هن سان لشڪر خزاني جا راڪش لڙيا، هن چيو مون لاء ڪافي آ منهنجو خدا، هن زماني جي کوٽي روايت ڀڳي، هن چيو ماڻهو ماڻهو آ يزدان آ، هڪ خدا جي اڳيان سر جهڪي سو جهڪي، ٻيو پرست جي لائق ٻيو انسان آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا، اهل تقويٰ به ها، بت پرستي سان اٽڪڻ جي جرئت نه هئي، اهل منصب به هارن جا جوڌا به ها. هڪڙو مرد قلندر صفا ناتوان، جنهن جي دستار ڦاٽل ۽ ليڙون به هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان تارن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزيا بت ڪندا. هن جي للڪار سان لرزيا بت ڪندا. چند خانن جي چانٺ به ڍڪڻ لڳي. ڪن ته سجادي پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڌڙڪڻ لڳي. اي مسند نشينو گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون تڪيا به خالي ڪيو، جو ملائڪ جو مسجود انسان اچي، ان جي ڀيڄي ۾ گانجا نه آفيم ڀريو. هڪ يثرب جي مٽي کي چمندڙ ملنگ، تخت تختا اکيڙي ويو طاغوت جا، ڪم بازني چيائين زمانو ٿيو جلوا هاڻي ڪٿي ساڳيا جبروت جا. پوء ڪارن رڍين جو ڪٽڪ ڇا وريو، پنهنجي واڻن وٿاڻن تي ڊوڙا لڳا، سنڌ جي سورين ساڻ جيلون ڀريون، پنهنجي پٺين تي ڦٽڪا ۽ ڪوڙا لڳا. لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي، هو جليو اڄ ٺٽو اڄ ڪلاچي وئي، اڄ تماچي جي تڙ تان مهاڻا تڙيا، اڄ امي ۽ ڦاپيء جي ميت اٿي. پوء لڪيء جي چشمن ۾ لائو ٻريو. پوء لڪيء جي چشمن ۾ لائو ٻريو، هڪ چيتي جي چنگار چوڦير ٿي، شينهن پوڙهي جون اکيون جيئن سن ۾ کليون، هاڻي شهرن ۽ ڳوٺن ۾ گونجڻ لڳو. مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ. هڪ بلاول هو جو گهاڻي ۾ ڪٽجي ويو، هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ. اي زمانا! اي زمانا اسان جو قبيلو ڪٺو. اي زمانا اسان جو قبيلو ڪٺو، خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. پاڻ چاهيون ٿا پنهنجي هن ڀري ڀاڳ ۾، پنهنجي حاجت پنهنجي حڪمراني هجي. ڪنهن به فرعون جي ڇا لاء پوڄا ڪيون، هڪ خدا جي نيڻ تي نشاني هجي. لاڙ جي لال جي لاڙ جي لال جي ڳالهه ڪهڙي ڪجي، سنڌ تنهنجو نصيب سڻائو نه ٿيو. دين جي نانء تي توکي ڌوتن ڦريو، ڏئي قرآن ضامن ڪنهن ته لوٽو ڪيو. ديس تنهنجي کٿورين جي هٻڪار ۾، جوڳي رمتا وسن مينڌرا.